Lina d'à peu près des choses, les procédures. Donc, tout là, l'essentiel, c'est qu'il adore Id Bouin, l'étran Jafar et Mouloud. Il a été clair. Il est un mobiliste vraiment à la majorité de la GSK. Donc, les actions, mais à la majorité. Il va essayer de fructifier. ميلان تروح تكبني ثا كم موبيليس وتصروح على باش هذا تصرج لي سبونسور تتعاون لا جي اس كا وتسعيس نو الفايسيي اتفك اتفك تكيني سون سوبوزيسيون سي اسونسيال الى قيون تفهم هكا ما تروح تصب دير ست انفستيسمون تبغى تربح لا جي اس كا تربح يس خاطر فو با اوبلي لا جي اس كا سا ان كرون بيبليك C'est un public au niveau national, au niveau international. Donc, déjà la vente de puces n'est pas déjà passé les pages, car on ne connaît pas que je me mobilise dans la cuite des puces. Ah, c'est clair. On plus de charge chaque fois et va faire bien sûr de gros bénéfices. Donc, plus le public, la GSK, plus le public néron. Bien sûr, ça va attirer l'attention. Donc, il y a un bénéfice mutuel. Il y a une chose qui dit la GSK, un bad sur un chas, il y a une chose de l'aide de tisse à la GSK. Donc, les actionnaires ont des dividendes ou un bain ou un loup. Au contraire, car nous sommes là, nous sommes là, nous sommes là, nous Donc, مير الزيت ما الا رونتابيليزي بعد اش بيض ربي في لاد اون ديكونيكسيون ريكونيكسيون تقول لا كونيكسيون سور فوتي في لاد اون ديكونيكسيون اثن تقول طون ميو فوالا والسنه كي تسيري اون ديكونيكسيون في الحاله مليحه انترنت والسنه كينيو ونزار شغل دونك دونك فوالا تورا داش غادي يضرون تورا logiquement c'est que Mobilis GS c'est une entreprise suivant des règles c'est un conseil d'administration c'est une tutelle c'est un bien sûr à chaque fois pour avaliser le projet qui n'est pas le CSA dernier le CSA il a les membres عندها من افيرا كم ثكينين بلا شك جعفر ايت مولود لو كوميتي دو سي اس ا يزم الحال ما غادي يخدم من اسومبلي جينيرال ونزرع راه تورا سويفون لي بريغاتيف اللي سعان ذي لي ستاتو زمرن هذا وين اون ديسيزيون زنزن لي زاكسيون بور لو سي بور لو موبيليس Mais le conseil d'administration de la GSK, nous sommes à dire une jumea, une fois que le chien une assemblée générale des actionnaires, et donc, à ce faraquini, ils vont l'avaliser par, s'il faut, par un vote, mais le vote, le CSA étant majoritaire, le vote est à dire. دونك هذه عندي بلان اغفل هي نودي الفايده لي زاكسيونير نعاون لي زاكسيونير تورا تواني الطلب هاد السنانية مي سمو بيليس ارزات مثل لدون طري بون جيستيون دو الحوايج جو كي تزمر انا دار بحال لا جي اس كان اما دو لا جيستيون نتسخر ليكيب تربح دو زمر انا دار نو لي سبونسور RTMS, Tzmer, dernier, la vente, les joueurs, attends, la Wally Tzmer, elle est de Chemin, maintenant une bonne gestion. Et Khatar, tout le monde, Chemin de Mobilis, ou les joueurs, qui n'ont pas de ça, non, les choses vont être un peu plus claires. Nous, machin, des joueurs, c'est la Wally. تصرحون سلا الدات ان تخلصوا مولاش بلوكاج اتسيتيرا هادو غالنت تمثال الحون تكني لاق لادمينستراسيون هادين دويز كي سون كابابل موبيليس كوم ميم سي اون غروند انتربريز اتسعو يرقزن يزمرن الجارين
لو ديبارتمون غتسمي ديبارتمون جي اس كان التي تابع و 9 dernier bien sûr des conseillers en matière de sport en athlétique 27 ردي خيرا انوي ريلين ديريكتور سبورتيف انوي ريلين انترينور انوي دونك 27 اللي ماجوريتير دونك il c'est le conseil d'administration en direction et dirigeant s'il vous plaît de façon bien bien posée mais comme avec un désarroi bricolage les sautes d'humeur ou un donc voilà une fois il est doué qui nous une fois se fait mais quand on a pris les démarches qui nous et d'adin l'application changement des statuts changement du conseil d'administration, changement des statuts, du registre de commerce, bien sûr, un bad, et pour une team cell, notre avant, il y aura de l'argent frais, et pour une team cell, les comptes bancaires qui sont bloqués, etc. إلا كان نمسفهم لا كان أننا وسعنا راه الحق سيسا الزنزن لي زاكسيون زرغا راه ما تسلم ذا شو لي سوسيتي بار اكسيون اون سوسيتي بار اكسيون بار اسونس زيك زمرض اتاغض دي زاكسيون دون اونتربريز بلا ما يسنيك في لونتربريز نيا اتشاغوند ومن بعد كش ما تساعد اطاس المرض تكشمض الكونسيل دادمينستراسيون خاطر تقول لينك لكن تزرى نورمالمون توالي تيمورا من برا تيمورا امريكان تيمورا فرنسا عندها هي دي بورس علاش لي بورس سي لي بورس لا فونت اي اشا فونت اي اشا دي زاكسيون هذا ما كانش سي تو زا شو اون فونكسيون لي زاكسيون تسالي القيمة نسنتي اسكا دا 10 لي زاكسيون دا اسكا انت زنزا دا انت زنزا سي كوم سا كي لحمت ومن بعد زمرا غادا تربحها لكن زمرا غادا تخسرها النيفو دي زاكسيون غادي يصب دونك اون سوسيتي بار اكسيون بار اسونس زمرا تزنز لي زاكسيون تزنز وين تبغيض دايور تزرم دي لا جي اسكا ظهران دوايا كينيا لو دي زنزن لي زاكسيون يبيض ام كي تنت زنزن زنزن تنت باسكو سي بوسيبل سي في جو سيد مي زاكسيون وكيني زرا غارا من بعد سور البلون جوريديك ما الا قاد تسرسل القيمه شحال اللي تزنزوط خاطر هي اون كيستيون دامبو بيي ما زنزو اون اكسيون سوا كيلك شوز une action de 50 millions il a خلصوا في الاسين سيت سويت دونك فوالا دونك نو كولين يسمو الجزائر مازال لابورس والحاره مليح لا اون بورس لابورس دار جيت لا مي لي سوسيتي وشي من دار في سي لابورس الا قال لك شمنتي لابورس ماكش شمنتي لابورس ازكا نيمبورت كيز مراد ديال اكسيون جي اسكا نيمبورت اي خطا يورا توجور اون كونتيتي d'actions qui sont mises en vente de la bourse. Bien ou chéra. Bien ou chéra, mais là, tu vois, tu vois, tu vois, tu vois, tu vois, la société NIR, la SSP, la GSK, dans les bourses, dans les actions, il n'y a pas de gusse, il n'y a pas de laïve, il n'y a pas de hasard. Donc, à quel niveau il y a une société par action? Les sociétés par action, c'est tout ce n'est pas société par action, les actions. Chaque fois que des actions, un capital de 2 milliards par exemple, on divise le capital, la valeur de l'action. Voilà, nous connaissons, c'est vrai, le problème de la GSK, mais c'est le patrimoine, c'est exactement ce qu'il y a, c'est ce qu'il y a,
الرزاتي مثلا تجي في نكره دو فاسون يمي دي لا لوديت هضرون دا في لوديت صافي دير الا كو ميم ان طرافا كي افيكتوي الا الخدمه يتواخد من ذي لوديت نين كي فا فاسيليتي تورا الرزات امش راس دو لا سوسيتي وما تكش مد موبيليس بيان سور ما توالي غاكني لوديت زراني يا ديدات زرا كلش ومن بعد لدات النيوم ما الا سي دي ديت ريال بيان سور ان فو لي زاسومي مي ما الا سي دي ترو سافي دير يا لارجون يروح على كوش الدروات وين لا سوسيتي لا سوسيتي فا ديبوزي بلانت لا اس اس بي اجي اس كان اون فوا كونش موبيس غورس تزمرا تديبوزي بلانت ميلا ديترو دون لا جيستيون اي كومبري دوبي 2010 يا خاطر نزرا كادير اي خاطر ديفين كلش ديفين كلش دونك فوالا دا شو ايفغ هذا سي داوير مازال نوغال بليزيور ا بليزيور ريبريز باش تنسفهم امكين ولا تمثال او ديرني جو سوي سور هذا شو بريسك سور اكاكين على الحمد تروف هذا شو كان إلا قدر نزر بلي نكوني غور نعطي له فلاح كنت سلعقل يفو دو طون مي ديجا يا ان ابور مورال غاف لا جي اس كا عند اما كني تشدو هاد فروت من سالتيس ومن بعد تورا لو بروشان اتوغال غار متسخرن غار لونتون الصيف اكو تربويا النيران فوالا ونتمنى سنت بيان سور اسعون تاتي كبانيين راه يبدو غرسن ليش كان ندير اني لاطاش بويز يقارن نشوف ستون سوسيتي ناسيونال نشوف نسعي ركازن اتسيتيرا اتسيتيرا نو تورا بلا نركازن انداثن انداثن اسكو الا ولا مليون يروح حد السياج لاجي اسكا يبوي دي ناس جو مونغاجين كذا تفكا يا دويا اتسيتيرا اتسيتيرا دا شو فوالا مي كونديسيون ودي ديكلاري دو لا باريس اتسيتيرا مالا نهضر كان كتقول الناس وينان وسوق مرا وشتيرا الهضره كان يا شاك فوا دي ديكلاري وفا هذا دوي تقرا ودي سفينارا غران شوز يا ان بروبليم دونك لو ميور مويان سي تو سوسيتي اما مثلا اون سوسيتي بريفي الا وي وين تروح اون سوسيتي بريفي اون سوسيتي بريفي اما لا ريجون ما عند النظام تروح اون سوسيتي بريفي لا ريجون بوركوا با اش وفو دفان تاعنا باسكو وفغانا انفيستين دون لا دون لو فوتبول و ما هاد من دي لا جي اسكا كوكران زرا الناس انفيستين ما عادش خسرنا خسر ما يربح كي راهي ساعات ديجا إما هذا سي روح أي خطر هاكا تزرا لو كليما جينيرال يتسزينا كا في لاجي اسكا إن نونكوراج با لانفيستيسمون مي رزات رزات يشبه يضربي ولا عاد سناغن باش تروح عندنا ديك دي لاجي اسكا سورتو نيراون اسمر تفدو لا سوبر ليغ افريكانا كيني ان شاء الله ديك لا جي اس كاد كوس ان شبي ضربي فرد موال بلي اتيكين نتسات سي ار بي وقيلا استفنا المولود ديال الجزائر ديجا ايزون خدم منو ريفليكسيون او نيفو دو لا كاف باش كني تيربو يا كني هذيك كنت ذا شو كان يا دي كونديسيون دراكونيان غيرسنت ذا شو لي كونديسيون كني ذا غيرسنت Il faut un bon budget, une bonne administration financière. Maintenant, on mobilise Etsfrutamsel. Il faut une équipe féminine. Il a une équipe féminine. C'est les conditions essentielles. Plus il y a un général à la Koulihan, on a déjà fait le Smith Fund sur la CAF. فوالا ذا شو اراد دينيغ يشبه ضربي ستدو هذا تسكوبي لا كونيكسيون مع غوتسكوب تسكوبارا تروح اكويا يصب اكويا النيفو الفلو يصب اكويا قريب هذا